سچل، احتياط ڪجان. ڏيانس ٿو ڪياڙيء واري. نه بس سنڀال، بس وار جو وجهه نه مليس. نه سچل، وڙهڻ نه آيو آهيان. مان ته ڳوليم پئي توکي. مارڻ لاء؟ نه، آخري ڀيرو چوڻ لاء. تون ڇا آخري ڀيرو چوندين؟ تنهنجو هر ڀيرو آخري ڀيرو هوندو آهي. مان سمجهان ٿو ته آخري ڀيرو ڇا چوندو. وري به ٻڌيس سچل. ٻڌاء فرقان ۽ ڦٽ. مهرلا قبول ڪري ته ڀلي هلي رئيس عبدالمجيد وٽ فيصلو ڪرائي. ڇا مڃي؟ منور جو قتل. ٻڌئي، ڪيائين نه ساڳي ڳالهه. ڏوهه قبوليان، پوء فيصلو. ڏوهي آهين مهرلا، ڏوهي آهين. ناهيان مان. فرقان، توکي پنهنجا فيصلا ٻڌائڻا آهن ته پوء تنهنجي فيصلن سان ناهي مهرالله ڏوهي. باقي رئيس عبدالمجيد ثابت ڪري ٿو ته پوء مان تنهنجي پاسي آهيان. آهي ڏوهي. ناهيان فرقان، تون غور ڪر، وڃي اصل قاتل ڳول. آهين، مڃ. اڳ ۾ توسان ڪنهن دنگ يا زمين تي جهڳڙو هو؟ يا منور سان ڪي اختلاف هيا منهنجا؟ نه. وڏڙن کان ڪو تڪرار؟ نه. هوٽل ۽ پلاٽ منور کي ڪنهن حوالي ڪيا؟ تو. پوء ڇو قتل ڪندس منور کي؟ فرقان، تون کڻي ٻڌاء. بس، تون آهين، مڃ نه مڃ. نه مڃيندين ته پڇتائيندين. عزت سان نه ڄاڻيندين. نه سچل، ڇڏيس. مان اهو فيصلو به وٺندس جو پڪڙي سنگهار خان جي حوالي ڪيو هيو. نه چيوسين ته دل ڪري وين. تو رحيم کي قتل ڪيو آ ۽ ان ڏينهن به تو اسان تي فائر ڪيو. لڳو منشيء کي. مان به آخري ڀيرو ٿو چوانء ته مان منور جو قاتل ناهيان، ناهيان، ناهيان. موت قبول آ پر دوست جي ميار نه. ڪمل، مان ڪجهه به نٿو چئي سگهان. تنهنجي سوالن جو جواب مون وٽ ڪونهي. هوندو، پر نٽائين ٿو ستار. ڪال لطيف سائين فرمايو آهي، مون کي مون پرين ٻڌي وڌو ٻار ۾، اڀا ائين چون متان پاند پسائين. الائي ڇا چئي وئين. لطيف سائين چئي ٿو ته مون کي سڄڻن ٻڌي گهري پاڻيء ۾ اڇلائي، مٿان بيهي چون ٿا ته پلئه نه پسائجانء. جيڪو ٻڌي پاڻيء ۾ اڇليو ويندو، سو ڪيئن پاڻ پسڻ يا پلاند پسڻ کان بچائيندو؟ مان ڪيئن ٿو همت ڪري سگهان ماسيء کي چوڻ جي؟ سو به ائين ٿي چوين ته اهڙي نموني چئو جيئن امان ناراض نه ٿئي. مان ڪيئن ڪيان؟ هن رٺل دل کي ڪيئن پرچايان، جيڪا سدائين مون سان رٺل ۽ توسان پرتل رهي ٿي. ستار، هڪ پل توکان ڏور سالن جو سنڌو ٿي ڀانيان. ڪي ويجها ئي ڏور، ڪي ڏور به اوڏا سپرين. ڪي قريب هوندي به پري، ته ڪي پري هوندي به دل ۾ وسندا آهن. سلام ڪريس جبل جماندار. وسلام جبل خان اسان به ڪريس. خوش هوس پين خيرواني ڪل مخلوق جوڙس. يار جبل ان مون مان ڄاڻان ئي ڪونه جيڪو چوڻو ٿي سڌو چئه. مان چويس خوش آهيس ٻيو مڙئي خير آهيس ڳوٺ راڄ خوش باش. مولا جو ڪرم آ، ڪيئن پنڌ پيو آهين؟ سوٽ، پيو هوندس پيٽ ۾ سور، نڪتو آ ٽڪي ڦوٽيلا. الزام کليس، کاکر تيس، نئين خبر افڪنا، جوشنا. ککر ٿو ڏيانء؟ ککر به ڪا ڏيڻ جهڙي شيء آهي جبل؟ کاکر کاکر، باهه چويس باهه. يار جبل، هاڻي ڪم جي ڳالهه ڪر، نه. ته وجهين گاهه. گهوڙو آ ڇا جو سندس گاهه وجهندين سوٽ؟ مظهر، نئين خبر افڪن جوشن. جبل، خبر آ تنهنجي اسان کي ان جوش ٻوش جي رينگٽ جي. هاڻي سڌي ڳالهه ڪر. توکي ڊي ايس پي صاحب گهرائيس. مون کي؟ ها، چويس ته اچي مليس ۽ ايس ايڇ او صاحب پاريني ڪني انتي گرام ڪرينس. گيرام؟ وسارڻ جو چويس ٿو صاحب، تون سار نه لهيس صاحب جو. هه، ٿوريء تي سپاهه موڪلي بيٺو آ ۽ مان وري ياد ڪيانس. چوينس، جيڪڏهن دوستيء جو هٿ وڌائي ٿو ته حڪم کپي. باقي ڦوڪ ٿي اچيس ته اٽالا ٿو موڪلي. چڱائي ڪئي اٿئي جو سار لانس. دادن، فرمان علي صاحب کي چنو بندگ اسي. دوست نا دوست، دشمن نا دشمن، مگر ني خبر افڪنا جوشنا بريز آهان. ڪنهن سڌي ماڻهوء کي ته موڪلي ها. بريز، گيچينو، بندگ، خبر ناهي جبل الائي ڇا ٿو چوين يار. او وڏو صاحب ڀلو ماڻهو آهيس، اچيس ٿو يا نه؟ تون هل، مان ڏسان ٿو. نه اچيس ته گڙا ني خبر افڪنا جوشنا. ڊي ايس پي ڇو گهرايو آ؟ متان جواد وارو مسئلو يا وري شهباز خان جي ٻي دانهن هجي. هم ممڪن آ. هيڏانهن اچي بالم ٿي ويٺي آهين، ماني پچائي؟ چاچي، چاچي مغز ڦري ٿو. آء هاء، تنهنجو مغز اهي ڦريل آهي، وري ڦري ٿو، ڦرندو ڪيئن؟ نه چاچي، الا تڪليف آ. وڏي وڏي تڪليف آ توکي، وڏي تڪليف اٿئي. ٿوري خدا ترسي ڪر چاچي، سچي مغز مغز ٿو ڦري. زهر کاڌو اٿئي ڇا؟ زهر؟ تنهنجي روش ڪنهن زهر کان گهٽ ناهي چاچي. ها، کائين زهر پاڻ، وري تهمت مون تي. هي ڪوئا مار دوا پيتي تي پئي هئي، هي ڏس. يا ڪنهن آندي ٻڌاء؟ دوا؟ ڪوئا مار؟ مون کي ڪا خبر ناهي چاچي. اڃاڻي ٿي ٿئين ها، ڄڻ ڄاڻ ئي ڪونه ٿي. جي کاڌي نه ٿئي ته مٿو ڇو ٿو ڦرئي؟ ها، تو پياري آ شايد. مون پياري آ؟ پيئين پاڻ، وري الزام مون تي ها؟ چاچي، چاچي، منهنجو ساهه، ساهه. ته پوء ڇا ڪرين ساهه کي؟ منهنجو ساهه. ڪجهه نه، اجايو اجايو چيم چاچي. چوندي به نه ڪر، جي مرندينء نه ته هٿ به نه لاهينديسئين. اهي اکيون کليل جو کليل رهجي ويندئي، انهن کليل اکين سان وڃي ملائڪن سان ملاقات ڪندينء. چاچي. ماسات فقير ويهي يا وڃي. ڇو آيو هين وري؟ نڀاڳن جا نار واڍن چاڙهيا واٽ تي. ماسات. ڌنوء کي نه چين نه آرام. مان چوين ٿي نڪر. اي نڪ جي ڀر ۾ جيڪي ٻه بتيون ٿئي نه، ٻئي چٽ ٿي ويندئي. ماساتي، ڳالهه ته ٻڌ، تنهنجو رنگ ڇو ڦٽي ويو آ؟ الو رک ڌڻي، اڀري به ٿي وئي آهين. اکيون ڏرا ڏئي ويون اٿئي. مار، صفا مرڻ جهڙي ٿي وئي آهين. مان؟ ٻيو ڪير؟ نه نه، مان ته صحيح آهيان. آواز صفا ڳري ڪنڊا ٿي وئي آهين. يا وري جن ٿيو ٿي يا نظر لڳي اٿئي. مان سمجهان ٿو ته توکي جن جو پاشو پيو آ. هاڻي ته پان بچندينء به ڪانه. گاجي شاهه ٽاريندو جن کي. هڪ هي ڌنو فقير ٽاريندو، ٻيو الله ماسان تي. تون؟ ها، ڪنهن بنگالي جن جو اثر آ. مون وٽ بنگال جو ڪارو جادو آ. پڙهندس ته جن پٽ ڪري ڀڄي ويندو. پڙهه ڀلا ماسات، سر نه ڃي. اکيون بند ڪر. ها. هاء، هي فقير ٺري پيو. ڇا ٿو چوين؟ ڏس، ڳالهائي نه ماسات، جن وڪڙ مان نڪري ويندو. اکيون بند ڪر، نه ته جن زور ٿي ويندو. ٺيڪ آهي ماسات. اڳيڙم شڳيڙم پڳيڙم پون، پاسو ڪري ڀڄ جنيڙا تون. ماريندوسانء ها ڌاڻو ماساتان، وري آئين نه تنهنجو وٺ ڪندوسانء. اڳيڙم شڳيڙم پڳيڙم پون، پاسو ڪري ڀڄ جنيڙا تون. نه ته وڃي ها تسنيء ناچ ڪرايائين ها، ماسات کي ماريندين. جن ويو ماسات؟ ويو اڇل سان جيسر نڪتو. پر جيڪو نه ٻيو جنڙو آ، اهو اصل نه ڇڏيندوئي. فقير وڃي ٿو. اهو جن پنهنجي لاء ته نه چيائين. بيوقوف ڪري ويو. اچي، اچي ته ٺاهيانس ٿي ۽ ٻڌايانس ٿي ته ڌاڻو ڌڻڪي آ، نه ڌڻڪي ناهي. دادن ڊي ايس پي ڏي ويو آ؟ ها، نياپو ڪيو هيائينس. پاڻ به وڃڻو هوس. پاڻ گهرائينس ته ڀلو. ڪيئن؟ هاڻي ڳالهه ۾ وزن هوندس. صحيح ٿو چئين قابل. مظهر دادن کي اڪيلو نه ڇڏين ها، ڪٺي وڃيس ها. ڇو؟ ڇو ته پوليس تي اعتبار ناهي، متان ڪا گڙٻڙ ڪري پوء. ڪا نه ڪندي گڙٻڙ. مظهر امڪان کي رد نه ڪر. بلڪل، دلبر دور انديشي سان سوچيو آ. گڙٻڙ ٿي ته منهن ڏبو، مظهر جي مڪ، مرگي وارو موت. خير آ، ملي موٽي ايندو. دلبر، حامد، شفن، اڄ نه ويندو. ها، وري ڇا ٿيو؟ مظهر کي مرگهي ڄڻي آ. اڳرائي نه شفن. اوهان کي ساڻ کڻڻ بيڪار آهي. ويتر مون کي ڦاڙو ڪرڻ لڳا آهيو. نه مظهر نه، دادن کي موٽڻ ڏي. شفن هتي ئي آ، ڪاڏي ويندو؟ ها، ضد نه ڪر مظهر. اڄ مان نه ڇڏيندومانس. ڇڏيو مون کي. نه، سنڀال پاڻ کي. ڇڏيندومانس. امان، جي نه تو تي زور پئي ته مون کي دادن وٽ ڇڏي اچجانء. اتي مون کي ڪوئي به هٿ نٿو لائي سگهي. ائين دادن وٽ ڇو ڇڏينديسانء؟ دادن جا لک احسان، حياتي ڀر مڃينديونسين. پر توکي هيڪل ڪيئن ڇڏي اينديسانء؟ نه ڇڏيندي امان؟ هرگز نه، توکي ڪنهن واهه ۾ لوڙهي ڇڏيندس، پر هڪل ڪونه ڇڏينديسانء. امان، تون ڇو لوڙهيندينء؟ ڏوهه کڻندينء؟ مان ڇو نه پنهنجو پاڻ کي لوڙهيان، پنهنجا پاپ پاڻ سان گڏ کنيون وڃان. چري ٿي آهين ڇا؟ نه امان، تو چيو تڏهن چيم. هونء به ميرل اها حويلي وڃڻ کان بهتر آهي ڪنهن واهه جي حوالي ٿي وڃان. ارمان ته نه رهندو نه عمر ڀر جو، هنن وٽ ته مان چيچلائيندس. اهو ناممڪن سمجهه، مان آهيان نه ڌيء. نه امان، امان تون ڏسندي رهجي ويندينء. مان گهاٽ چڙهي ويندس. نه، هرگز نه. نه امان، تون نٿي سمجهين. دادن ڏي نه وٺي هلندينء يا ان جي حوالي نه ڪندينء ته مان نه رهندس. مان واهه جي حوالي ٿي ويندس. ڪٿي پاڻ ته نه هٿ سان اڇليائين. نه نه، نوري ائين نٿي ڪري سگهي. ماسي. جي. دوا ڇو نٿي پي؟ ڇو هٿ ۾ رکي ويٺي آهين؟ پيان ٿي. الڪو ڇڏ ماسي، رب وڏو آ، ڇا ٿو ڪري سگهجي؟ جي پٽ. ڊي ايس پي صاحب.